ساعت به وقتی پرگر استاده از بینندگان عزیز و چون همیشه در همین وقت من با شما صحبت میکنم، در اختیارش خبرهای تازه رو میرسونم و همچنین دعوت میکنم از شما که 3 ساعت پس با ما بپیوندید در بخش مستقیم تقدیم برنامه خبری که در همین جا در آزادی ویدیو نشر میشود و فراگیر موضوعهای روز تاجیکستان و جهان است. خوب، تا آن دمی که برنامه شروع میشود طوری گفتم من چند خبری تازه دارم که میخواهم به شما بگویم. کمیته ҳолатҳои фавқулоддаи тоҷикистон зарари аз сели чанд рӯзи ахир расида ба ноҳияи хуросони вилояти хатлонро ҳисоб кардааст. дар маҷмӯъ дар пайи боронҳои пуршиддати аз 14 то 16 май аз ин селҳо дар 338 хонаи истиқоматӣ зарар расидааст ки 14 хона пурра, як хона қисман хароб шуда ва 12 хонаро ба гуфтаи кумита худи сокинон ҷамъу гир карданд. бозам ба қавли кумитаи ҳолатҳои фавқулодда феълан 28 хонаи истиқоматӣ ва қитъаҳои назди ҳавлигӣ аз лою лоюба тоза карда шуданд ва корҳо дар самти бартарафсозии паёмадҳои ин офати табиӣ идома дорад. استودی جمهوریوی مبارزه با کووید 19 در صدد ترتیب دادن یک جدول بازگردان شهروندان تاجیکستان از کشورهای خارجه بوده است. در این باره از وزارت خارجه تاجیکستان خبر دادند این در حالی است که صدها مهاجران و همچنین صاحبکاران و نمایندگان اداره‌های دیگر کشور با خروج بیماری کرونا ویروس و بسته شدن راه‌ها و پروازها در ماندند و انتظار بازگشت به کشور هستند. یک نماینده وزارت خارجه تاجیکستان روز 18 می برای زوده گفت در حال حاضر استودی جمهوریوی مبارزه با کووید 19 یک جدول را ترتیب داده است که بر اساس آن از هر دولتی که شهروندان کشور تقاضای بازگشت کردن با هواپیما و یا راههای زمینی را دارند آورده می شوند. این هم در حالی است که طور شهروندان از روسیه، ترکیه، امارات عرب، هندوستان، آلمان، قزاقستان و کشورهای دیگر میگویند تا 2 ماه می شود در اون دولت‌ها درماندند و روزهای سختی را پشت سر میکنند. و بینندگان عزیز، در جواب با سوال‌های به آخر شما در رابطه با کی باز شدن مرز میان تاجیکستان و روسیه بود دیگر یادآور میشم که تا هنوز معلوم نیست که مرز کی باز میشود و در صورت دسترس شدن خبر ما اولین شده برای شما خواهیم گفت. پیوندان محمد علی حید معاون سابق حزب در تاجیکستان ممنوع نهضت اسلامی که با حکم ابد در زندان نشسته است میگویند زندانبانها نمیگذارند که با او در زندان تلفنی تماس بگیرند. سورنیسا حید و زوجه محمد علی حید روز 18 می در صحبت با رادیو آزادی گفت پس از اوج گرفتن شیوع کرونا ویروس و نشر خبرها از بیمار شدن چند از زندانیان در مورد سلامتی همسرش نگران شده است. خانم حید و گفت در یک تنها 2 مرتبه حق دارد با شوهرش دیدار داشته باشد و بار آخر 7 مارس در زندان پشت تریزه با او دیدار و گفتگو داشته است. به خاطر دریافت اجازه گفتگو با همسرش خانم حیات و روز 16 می به عنوان ریاست اجرایی جزا نامه نوشته خواستار گفتگو با همسرش شده است. مقامات هنوز به نامه خانم حیات و پاسخ ندادند ولی گفتند در مهلت 3 روز کاری به این نامه جواب میدهند. در همین حال نزدیکان و پیوندان زندانیان دیگر هم از وضع سلامتی پیوندانشان نگرانند و طلب دارند نزدیکانشان موقتا به حبس خانگی فرستاده شوند تا اینکه آنها را مراقبت کرده توانند. نشریه الکترونی پامیر دیلی نیوز روز 18 می از نقل یک ساکن ولایت مختار کوهستانی بدخشان درباره وضع بیمارستان مرکزی این ولایت موضوع چاپ کرده است. به قول زرین نوروز ساکن شهر خاروخ شماره سرایت یافتگان در این شهر روز تا روز می‌افزاید. ساکنانی هستند که در خانه خود را طبابت میکنند. دختران بیمارخانه از لحظه آوردن اولین بیماران کرونا ویروس به مبارزه برای نجات آنها پرداختند. با قول این مصاحب با وجود معاش ناچیز و شرایط بد بیمارخانه کارمندان طبی با تمام نیرو و با تنفس 2 هفته‌انه کار میکردند. حکومت برای آن کارمندان طبی که نوبت خود را اجرا کردند دوره استراحت در گرم چشمه را تشکیل کرده است تا قواشان را برقرار کنند. در ضمن حکومت ولایت مختار کوهستانی بدخشان میگوید از چگونه خرج شدن صورت حساب بانکی که برای مبارزه با سیریت کرونا ویروس تشکیل کردند پیوسته به اهالی حسابات میدهند. به این صورت حساب شخصان سخاوت پیشه ساکنان کسب و کار گوناگون از شهر و
навоҳии вилоят маблағ мегузаронанд. сарфи маблағҳои ҷамъгардида таҳти назорати бевоситаи раиси вилоят Ёдгор Файзов қарор гирифта ва маълумот пайваста тариқи васоити ахбори оммаи расмӣ ба аҳолӣ расонида мешавад. ва мақомоти тоҷик боз як бинои маркази тиҷоратии воқеъ дар шаҳри Душанбе марбут ба хонаводаи Заид Саидов соҳибкори зиндониро мусодира кардааст. дар ин бора Хайрулло Саидов фарзанди Заид Саидов дар саҳифаи фейсбукиаш навиштааст. ба навиштаи Хайрулло Саидов бино моҳи январи соли ҷорӣ аз онҳо гирифта шуд ва ӯ дар ин бора рӯзи 19 май дар солгарди 7-уми ҳабси падараш хабар дод. ба навиштаи Хайрулло Саидов маркази тиҷоратии мусодирашуда баъди ҳабси Заид Саидов ба як ширкате ба иҷора дода шуда буд ки он дар навбати худ сари вақт андоз месупорид. ва бояд гуфт ки Заид Саидов соли 2013 баъд аз таъсиси ҳизби Тоҷикистони нав ки тарафдори ислоҳот дар кишвар буд дастгир ва дар доираи чанд парванда ба 29 соли зиндон маҳкум гардид, аммо ӯ ва тарафдоронаш ҳукми зиндонро дорои ангезаҳои сиёсӣ медонанд. бинандагони азиз, ин чанд хабари тозае буд ки ман барои шумо гуфтам ва албатта бо тафсилоти бештар ва гузоришҳои рӯз дар хизмати шумо қарор мегирем. баъд аз 3 соат дигар дар пахши мустақим дар барномаи хабарӣ. то он вақт худо нигаҳдори шумо бошад ва ташаккур ки бо мо ҳастед.